کور پات أمس جوړدارس فون یت کین چې دی دل یو تای یو تای ته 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 Yang harus kerja poikin aalau, dapun aja diurie te, ya, dua gaya, dapun itu pasti aja te, dapun yotan ya, dua gaya sih, yang harus kome aja dia diskonci deh ni, to, mereka harus buci, to, ni sama iya kaya deh lihat em, dapun, pasnya gue nasdi, دوری حظ پے اتھ کو نظر تو مہ گو پھٹ مے کو سچ خبر کیا تو یا چھ یت کچن تو یا ہن یہ اسا جائے چل تھے تو اس نہ ہن گو بن دار واں ہن گو پن واپس اس حظ کر پات ان سے جو دار اس فون یت کن چھ دے لیل یو تا یہ تے تو تھان والے اتھ دے حظ کو رسی ہائی مقدمہ پات تو جو کلاس تو پات چھنا حظ اس پائی